سلام علیکم۔ وعلیکم سلام۔ بارے اخبار چے لکھتا مرچی؟ اخبار لکھتا او۔ کہ عمران خان ءَ گوں حکومت ءَ اپیل کتا او۔ کہ منا دو روچ واسطہ کش ءَ، من گوادر مچی ءَ رواں۔ اچھا، دگہ چے لکھتا؟ پدا لکھتا نواز شریف ءَ گوشتا او۔ کہ اے عمران خان ٹگی کنگ ءَ، ایشی دلا ایں کہ من چمادم ءَ یداری ءَ سوار باں، ایران ءَ رواں، ایشی ہچ وڑا جیل ءَ مکشے۔ اچھا، دگہ چے لکھتا؟ بابا، ایشی ہبر باز لکھتا، ما دمبر انچو گوشگا، ما نزاناں تو کجا ہبر ءَ لوٹے۔ دار گر کی نہ لوٹے، جنا ہبر داتا تو نشتگے، دار گر۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اے اخبار مرچیگینی زکینی؟ اے زکینی بابا۔ اے بابا دریگی نہیں تو سروک کنگے چارے گوں، اچو بچار گوں۔ شریں زارو مگے۔ چونی مردم ما اتکگیں تو گواتی وراں اخبار وانگا و نیلاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اخبار چی لکھتا؟ اخبار لکھتا، یکے اخبار وانگا بتا، دومی اتکا سروکی کتا۔ ایشی کشتا کارچ یکے زبرتگے گیتکا در اتکگاں۔ ایشی ءَ چون بو؟ من دست کیسگا بک مشوکی دپا کناں، اینچو تاک۔ اخبار وانگا نیلن، مسئلہ ہی سرا مت کی رواں۔